Bonjour mes stagiaires, bonjour à tous. On va voir avec vous un exercice corrigé de mathématiques financières. L'objet de ce calcul est d'établir le bordereau d'escompte et calculer le prix de revient. Un commerçant négocie chez son banquier le 5 juin 2005 des effets suivants. Il y a 4 effets de valeur nominale respectivement de 19 000 dirhams à échéance 13 septembre, 45 000 dirhams à échéance de 17 juillet, 1200 dirhams à échéance de 3 août et 1500 dirhams à échéance le 25 juin. Le taux d'escompte est 2,5, minimum c'est 20 dirhams. Il est 90 jours, كتزيدو ان بوان ça veut dire le taux d'escompte devient 12,6 plus 1 كتساوي 13,6. إذا je recommence l'exercice on a 4 effets هادو هما les valeurs nominales وهذا هو la date d'échéance وعاودنا البنكة نيغوسينا le 5 juin. Le taux d'escompte 12,6% و le minimum كاين 20 درهم وإلا زاد 90 جوج يعني لا n petit n le taux d'escompte كنزيدو واحد ça veut dire كيولي 12,6 زائد واحد يساوي 13,6. Il y a deux types de commissions fixes, le commission de manipulation et le commission de courrier. وعندنا TVA 10% pour deux questions. On va établir, première question, on va établir le bordereau d'escompte. Je fais un tableau pour résumer les calculs. Un bordereau d'escompte, c'est un tableau. J'écris ici effet. يعني la valeur nominale de l'effet. ندير هنا échéance. Fais attention. Ici, je calcule le nombre de jours. Et ici, je calcule l'escompte, ça veut dire E. إذا نقراو les dates, les montants, 19 000, 4 500, 1200, 1500. J'écris ça. إذا 19,000. الأولى الثانية 4500، الثالثة 1200، الثانية يساوي 1500. J'écrivais l'échéance. L'échéance 13 septembre ou 17 juillet. 13 septembre. إذا باش نرسمو إذا كتشوفوها هي شهر تشوت. L'autre c'est 17 juillet et 17 شهر 7. Je lis 1203 août 3 au dernièrement j'écris 25 6 25 6. إذا نشوفو باش نحسبو le nombre de jours شوف la date de négociation قلنا 5 جوان. إذا نحسبو من 5 جوان حتى 13 إذا جوان إذا 7,862 و 13 75 باش يكمل 9 و 25 باش يكمل جوان. جو ريكومونس. إذا 5 جوان إذا 7,862 نهار و 13 هي 75
وباش نكملو الجوان هي 25 إذا نو أوبتونو 100 جور، ولكن قالك il faut tenir compte de 2 jours، إذا 100 زائد جوج، 100 زائد جوج كتساوي 100، نعطيهالكم باش تعقلو عليها، إذا 100 ونزيدو 2 جور il faut tenir compte، إذا شحال 7 عندنا 17 و25 25 35 42 زائد جوج 44 3 8 إذا 25 باش يكمل 6 31 نشوفو إذا 5 جوان، إذا 5 جوان هو نيغوسيا إلى 25 25 25 31 25 31 56 50 و3 هي 59 زائد جوج هي 61. أخيرا نو أوبتو 25 جوان و 5 جوان كتجي 20 يوم كتولي 22 يوم. Fais attention, il faut ajouter le nombre de jours و لا دات كالندري، يعني إما 30 ولا 31 شوف شهر جوج كتكون فيه 28. Le taux d'escompte on a la valeur nominale fois 1 sur 36 000، إذا هي لا valeur nominale fois le taux fois 1 تسمع على 36,000، ولكن إذا قالك إلا كان كتر من 90 يوم il faut le taux كيصبح 13.6، إذا كنديرو 19,000 هي لا valeur nominale ونضربوها في لو طو 13.6%، 13 ونضربوها في 102 ونقسموها على 36 كتجي 732.14. إذا نحسبو 4500 في 12.6 لأن لو نومبر توجور صغر من 90 ونضربوها في 44 ونقسموها على 36 كتجي 69.3. أخيرا عندنا 61 إذا 12.6 كتجي 1200 في 12.6 ضربها في 61 نقسمها على 36 كتساوي 25.62. إذا كتر من 20 درهم لأن قالك المينيموم 20 درهم. إذا 1500 ضربها في 12.6 ضربها في 22 جور قسمها على 36 كتجي صغار من 20 درهم، إذا كنديرو 20 درهم. إذا كنديرو ici نديرو هنا ليسكومت نجمعوهم، هذا هو ليسكومت نجمعوه. إذا كنجمعو 732.14 زائد 69.3 زائد 25.26 زائد 20 كتساوي 847.06. نشوفو لي كوميسيون، عندنا قالك الكوميسيون de manipulation. Commission de manipulation نقراو l'exercice نشوفو الكوميسيون دو manipulation 2 درهم بار بوردون، عندنا بوردون واحد إذا نديرو 2 درهم 2 درهم. لوطر كوميسيون شوفو شنو سميتها
إذا commission de manipulation الأولى دو courrier إذا دو courrier شوفو شحال كتجي جو بونس 4 دراهم. إذا فيها اتونسيون إذا 4 دراهم. إذا نجبرو التوتال فيها اتونسيون كتسمى أجيو هور تاكس. إذا نجبرو شحال كتجي 847.06 زائد 2 زائد 4 كتساوي 853.06. كنشوفو الطيفية قلنا 10% كتجي 85 نصغيو شي شوية فاصلة 31. نسميوها أجيو تو تاكس كومبريس. نزيدوها أجيو أور تاكس زائد الطيفية كتساوي 938.37. فوالا. إذا نشوفو لا فالور ني يعني شحال باش يعطيونا. نديرو طوطال ديال لا فالور نومينال عندنا 19,000 زائد 4,500 زائد 1,200 زائد 1,500. إذا أنا نكتبها هنا باش تفهموها كتساوي 26,200. 26,200 ناقص 938.37 كتجي لا باردون كتجي 25,261.63. إذا هذا هو ني. Voilà pour première question. Maintenant, on va entamer deuxième question. Deuxième question, je vais parler. Le taux. إذا calculer le taux de revient concernant le deuxième effet. Le deuxième effet, je vous la valeur qui est là. Le deuxième effet 4,500. إذا la valeur nominale شحال 4,500. هادي الأولى. نشوفو النوم توجور حسبنا قبيلة نقولوها لو نوم توجور. نشوفو لو نوم توجور شحال عندنا 44 لأن 42 جات زائد جوج. أنا نكتبها باش تشوفوها زائد جوج أنا نقلب هو زيد وجوج بالبون كتساوي 44 جوج. مانتنو نشوفو لاسكونت خرجناها. لاسكونت شحال جات حسبناها. إذا كيفاش جينا 4,500 فاين 12,6 في 44 نقسمها على 36 كتجي 69.3.
نشوفو الكوميسيون الأولى لي اسمها دو مانيبيولاسيون. شحال جات؟ إذا عندنا 2 درهم البوطغو فيه 4، إذا جات 2/4. جات 0.5 درهم. نشوفو كوميسيون دو كوريي شحال جات؟ 4/4 كتجي 1 درهم. هنا قالك بار بوطغو ديسكونط والبوطغو فيه 4، إذا كتجي 1/4 الأولى جات 2/4. إذا أجيو نجمعو كلشي. أجيو أنا نكتبها باش تشوفها. قلنا 69.3 نزيدو عليها 0.5 نزيدو عليها 1 واش كتساوي 70.8 أو 80 كيف درهم. والثانية ولا نحسبو ندير واحد أجيو تاكس كومبريس كيساوي 70.8 زائد التربية ديالها زائد 70.8 ونضربوها ب10%. شحال كتساوي؟ إذا 7.08 كتجي 77.88 درهم هي أجيو توتال كومبريس. إذا قلنا لا فالور نيت تجي كلشي فالكور فالور نيت كتجي شحال لا فالور نومينال؟ قلنا 4500. غنقصو منا 77.8 شحال كتساوي؟ 44.22 درهم. هذا هو إذا هذا هو لا فالور نومينال 77 إتيكال. إذا كتجي 44.22. إذا المطلوب منا هو لو طو دو روفيان. إذا دابري لي ديفينيسيون دو طو دو روفيان عقلو ليها هي تحتكم أبليكاسيون نيميريك. كنديرو شحال خرجنا أجيو توتال 77.88 وغنضربوها 36,000 ونقسموها على شحال لا فالور نيت 44.22. وكنشوفو شحال كتساوي. فيه أطونسيون ومنساوش لو نومبر جول لي عندنا 44. نردو البال كتساوي إذا 77.88 نقسموها على 36,000 ريال ونقسموها على 44.22 ونضربوها فين في 44. إذا دو كالكول إفي كتجي تقريبا 15.08%. Merci de votre attention et jusqu'à la prochaine vidéo. N'hésitez pas d'abonner, n'hésitez pas de poser la question. وعدنا إن شاء الله فرصة أخرى مع un autre exercice.